بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 26می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، یک سکیں بے اندازہ مہمیں موضوع ہے، سکیں اہمیں موضوع ہے اور اللہ چہ دعا کنیں کہ اللہ مارا اے موضوع شری سرا بیان کنگ ءِ توفیق بدنت اور محترمیں گوشداروکاں شری سرا گوشدارگ ءِ و سمجھگ ءِ توفیق بدنت، آمین یا رب العالمین۔ پرچا مرچیگیں موضوع تہا دو عظیمیں حدیث کہ اے حدیث ءَ عزیزان محترم شری سرا دلگوش بکنے و شری سرا شنا بسمجھے۔ بہرحال، اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں ہمیش متعلقہ انت کہ اے امت تہا لہتیں مردم کہ ہستاں شرک و کفر تہا کہ ہستیں مبتلا بنت۔ چی واسطہ؟ عزیزان محترم، لہتے جاہل مردم گوشی، علم اش نی، آ گوشاں کہ شرک و کفر کہ ہستیں نی ہلاس بیتا، ختم بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم شرک کفر کہ ہستیں ختم و ہلاس کتگاں۔ نی امت توکا کہ ہستیں شرک و کفر نبی، اے اشانی ناعلمی اور جاہلیت وجہ انت کہ اے کہ ہستاں بیتکاں کہ اے قرآن وانگایاں و سرپد بیگا نہاں، یا کہ نہ بیتکاں اے قرآن واناں زور وتی پادا پر دیاں اور دومی کہ ہستیں چہ اولیا چہ خرابتر انت و عظیمتر انت۔ انچو کہ مئے گوستگیں موضوع تہا گوستا کہ مشرکین چی گوشتا، وہدے کہ گوشگ بیتگاں کہ اے کہ ہستیں شما اللہ گوما شریک کتگاں تو آیانا چی گوشتگاں؟ ہمے سفارشی کہ آیانی بیتگاں گوشتگے، ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ۔ ما اشانی عبادتا نہ کنگائیں، ما اشان توار پر جنیں، اے کہ ہستیں مئے سفارشا کناں اللہ گورا۔ تو مروچی ہم عزیزان محترم ہنچیں، اے کہ قبرانا توار پر جنگایاں، مزاران سرا توار پر جنگایاں، تو ڈوکاں توار پر جنگایاں۔ اشان مانا کہ اشانی مقصد ہمشے کہ اے مئے اللہ گورا سفارشا کناں۔ بہرحال عزیزان محترم، اللہ تبارک و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، الم تر الی الذین اوتوا نصیبا من الکتاب یؤمنون بالجبت والطاغوت ویقولون للذین کفروا هؤلاء اہدی من الذین آمنوا سبیلا۔ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشگا انت، آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم تو زانے و تو دیتگاں اے کہ الذین اوتوا نصیبا من الکتاب، ہما کہ اللہ تبارک و تعالی آئین سرا انعام کتا اور آئین سرا کہ ہستیں یک کتابے نازل کنگ بیتا اور یک رسولے ہم پیغمبرے دیم دیگ بیتا اور آ کہ ہستیں یہودی۔ اے آیت ءَ چہ مراد ہمشیں کہ یہودیاں، پرچا کہ اللہ تبارک و تعالی کہ ہستیں یہودیانا کتاب التورات کہ ہستیں آئین سرا نازل کنگ بیتگا، انچو کہ موسی علیہ السلام سرا نازل کنگ بیتا اور موسی علیہ السلام پہ ہمے یہودیان سرا کہ ہستیں یا کہ ہمشانی واسطہ دیم دیگ بیتا علیہ الصلوۃ والسلام۔ اللہ تبارک و تعالی وہدے اے ذکر کو، اشی معنی ہمشیں کہ اے نہ اشان تعریف کنگے، نہ اشان سرا انکار کنگے، پرچا کہ اشان سرا کتاب اللہ نیمگا نازل کنگ بیتا تورات، لیکن اشی باوجود آیاں کہ ہستیں حق مخالفت کتا، اے آیانی تکبر و مزن نفسی و کبری وجہ بیتا۔ تو اشانی صفت کہ ہستیں چیاں یہودیانی، اے اللہ نازل کتگیں کتابا نہ مننا، لیکن چی سرا ایمان کاراں، چی سرا تصدیق کناں؟ یؤمنون بالجبت والطاغوت۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنت کہ اے کہ ہستاں یؤمنون بالجبت، ایمان کاراں، تصدیق کاراں کئی سرا؟ بالجبت۔ جبت معنی ہمشی کہ شرک سرا، کفر سرا، سحر و ساحرانی سرا، شیطانانی سرا، کاہنانی سرا، اے درست کہ ہستیں اشانا جبت گوشگ بی، یعنی درو کہ منی ذکر کتاں اشان جبت گوشگ بی۔ والطاغوت، اش سرا ہم تصدیق کننت و اش سرا ہم ایمان کارنت۔ طاغوت کہ ہستیں عزیزان محترم، چہ طغیانا زیرگ بیتگ و طغیان معنی ہمشی کہ مجاوزت الحد، معنی کہ زیادہی، یک چیزے کہ ہستیں آئی حدے ہستیں، آ حدا چی آ چیز پار کنگ اور زیادہی کنگ۔ و ادا اش مراد ہمشی، اش معنی ہمشی کہ یک بندے ہستیں، مثال کے طور پر یک بندے ہستیں تو آئی مقاما کہ ہستیں چست کنے، نعوذ باللہ، تو آئی یک معبودے جوڑ کنے، باطلیں معبودے، بہرحال تو آئی یک خدائے جوڑ کنے، نعوذ باللہ۔ تو اے کہ ہستاں درو طاغوت تہا شمار بنت۔ طاغوت معنی ہمشیں۔ پدا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنت کہ ویقولون، نی کئے گوشگاں؟ یہودی گوشاں، للذین کفروا، مشرکین قریش ہمائنی واسطہ گوشاں، هؤلاء اہدی من الذین آمنوا سبیلا۔ تو اے کفار کہ ہستاں مشرکین چی گوشاں؟ معنی کہ شما کہ ہستیں کفار قریش واسطہ گوشاں، شمے راہ، شمے طریقہ، شمے منہج کہ ہستیں چہ مسلماناں کہ ہستیں بہتر انت، شما کہ ہستیں صراط مستقیم سرا ئے۔ اے گپا کئے جنگا انت عزیزان محترم؟ یہودی، ہما یہودی کہ آئین سرا اللہ کتاب نازل کتا تورات، اور آ حقا ہم زانا، باطلا ہم زانا، لیکن چی؟ مزن نفسی اور کبر، تکبر و غرور کہ ہستیں انسان اے چیزاں منع کن۔ انچو کہ عزیزان محترم، اے آیت ءَ موجود ءَ کہ یہودیانا ایمان آورتا، تصدیق اش کتا چیز چیزان سرا، بالجبت والطاغوت، جبت و طاغوتان سرا۔ ہمے وڑا اے امت تہا ہم افسوس انت کہ لہتے مردم ہمے چیزان تہا مبتلا بی، ہمشان سرا ایمان کارنت، ہمشان سرا تصدیق کارنت، ہمشان سرا تصدیق کناں۔ اور اشی تشریح کہ استیں، انی کہ ہمے من گپ جتاں، ہمیش تشریح کہ استیں، ہمے انی ما حدیث وانیں، ہمے حدیث کنت انشاءاللہ۔ و سکیں عظیمیں حدیث عزیزان محترم۔ اے حدیث کہ استیں مشہوریں حدیث، صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حضرت ابو سعید الخدری رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، لتتبعن سنن من كان قبلكم حذو القذة بالقذة۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگائیں کہ شما کہ استیں مسلمان رندگیریا کنے، شما تابعدار بے، شما اتباع کنے کئی، شما اتباع کنے، چتو اتباع کنے؟ اولی کہ استیں شما کئی اتباع کنے؟ ہما کہ استیں چہ شمارا پیسرتر بیتگاں، ہما قوم کہ استاں چہ شمارا پیسرتر بیتگاں، شما کہ استیں ہمائن اتباع کنے۔ چتو شما شن اتباع کنے؟ مثال اب چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، حذو القذة بالقذة۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک مثال دا تشبیہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کو۔ تو عزیزان محترم، القذہ کہ ہستیں، تیر کمان برزا یک ریشہ پر بی، ہمایا گوشگ بی القذہ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم تشبیہ دیگئیں، انچو کہ دو تیر کمان کہ ہستاں، یک وڑایاں، یک پیما، شما ہنچو کہ ہستیں مسلمان ہمشانی اتباع کنے یا کہ نہ شما اشانی مشابہت کنے۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما مزید یک چیزے گو، گوشی، حتی لو دخلوا جحر ضب لدخلتموه۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انگا آ کہ ہستاں، گوج کہ ہستیں عزیزان محترم، آ انگا گوج ہوڈ تہا ہم بپتراں، شما مسلمان کہ ہستیں، آئینی پشتا گونے گوں۔ پد رندا صحابہ کرام پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مراد کئیں ادا چی پیسرگیں مردمانا؟ صحابہ کرام جست کو کہ قالوا یا رسول اللہ، الیہود والنصارى، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو گوشگائے تئی مراد بلکیں عیسائی اور یہودیاں؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو شما دنا دگہ کیا گوشے؟ مانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مقصد کہ استا، اے حدیث بیان کنگا ہمیشہ کہ شما کہ استے مسلمان، عیسائی اور یہودیانی ہنچو اتباع کنے، شما ہنچو شنی رندگیریا کنے، شما ہنچو شنی تابعدار بے، انگا اے کہ ہستا گوجے ہونڈ تہا ہم بپتراں، شما مسلمان کہ ہستیں، شما شنی گما گونے گوں۔ اشیا چہ مراد ہمشہ عزیزان محترم کہ مسلمان شنی تشبہ کنا۔ اور مروچی ما شما وت بچاریں، چی پیما مسلمان کہ ہستیں کافرانی مشابہت کنگایاں، گدانی تہا، دود ربیدگانی تہا، لباسانی تہا، میدانی تہا، سلسلہ برحال عزیزان محترم سک دراج بی، لیکن شما کہ ہستیں بہتر و شتر زانے۔ انچو کہ یہودی و عیسائی کہ ہستاں نصرانی، آیاں قبرانی سرا مزار جوڑ کتا، مروچی مسلمان ہم قبرانی سرا مزار جوڑ کنگا۔ تو اے کہ ہستیں دو رندگیری اشانی، اشانی تشبہ ہیں، اور اے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت نشانی ہیں۔ ہما وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا، افسوس انت کہ لہتے مسلمان وتی ناعلمی وجہ چی، جاہلیت وجہ چی ہمے چیزان تہا مبتلا انت۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت کہ ان اللہ زوى لی الارض فرأیت مشارقها ومغاربها۔ اللہ سبحانہ و تعالی، اے ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم معجزاتاں چی یک معجزہ ای کہ اللہ تبارک و تعالی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ کہ ہستیں زمین ہمے وڑا کو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سجیں زمین دی۔ فرأیت مشارقها ومغاربها، مشرق و مغرب کہ ہستیں من درو دیتا۔ اور پد رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ منی امت کہ ہستیں، اے ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت یک نشانی ہے کہ منی امت کہ ہستیں، ہمے وڑا کہ ہستیں، مسلمان کہ ہستیں شنگ باں، امت کہ ہستیں ہمے وڑا شنگ بی، دا کہ اے کہ ہستیں پوریں زمین سرا کہ ہستیں، اشانی کہ ہستیں بادشاہیت بی۔ و لا شک بچارے ما خلفائے راشدین زمانگا، خلفائے بنی امیہ، خلفائے بنی عباس، ہمائنی زمانگا مزنیں مزنیں ملک کہ ہستاں، آیاں ہار وارتگ و کپتگ انت، اشانی کہ بادشاہیت کہ ہستیں، ہمے کافرانی یا کہ انا اشانی بادشاہیت کہ ہستیں ختم و ہلاس بیتا، ہنچو کہ دولت الفرس و ہمے وڑا دولت الروم، دولت الفرس کہ ہستیں فارسی مشرقا اور دولت الروم کہ ہستیں المغربا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، واعطیت الکنزین الاحمر والابیض، مانا کہ اللہ تبارک و تعالی انعام کتا اے امت سرا، پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا، اور دو عظیم کنز پیغمبر صلی اللہ علیہ وسلم امتا کہ ہستیں نصیب بیتگاں، الاحمر والابیض، احمرا چی مراد ہیں سہر اور ابیضا چی مراد ہیں چاندی، الفضہ، نگرہ۔ ہما وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتگاں، ہما وڑا بیتگاں عزیزان محترم، حتیٰ کہ وہدی کہ زر و مال کہ ہستاں، اے جو فرس بیتگاں، اشانی وہدے اتکاں، فارسیانی، حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ خلافت فاروق امت رضی اللہ عنہ اور مسلمانان درمیانہ کہ ہستیں، اے مال غنیمت کہ ہستیں، شنگ کنگ بیتاں، حتیٰ کہ اشانی جو بادشاہ بیتا کسرا، آئی سرا کتگیں تاج کہ ہستیں، آ ہم اتکا اور ہمے وڑا آئی دستا کتگیں سہر کہ ہستاں، آ ہم اتکگنت، موجود بیتگاں این گورا۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث تہا دیما ارشاد فرمائنت کہ نی اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا کو چہ اللہ تبارک و تعالی۔ اولی دعا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیشہ کہ یا رب العالمین، اے امت کہ ہستے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اش سرا قحط میتیں، درستیں پورے امت سرا قحط بے میتیں۔ آ بیتگاں کہ لہتے ملکاں برے برے قحط بی، کہ ہور نہ بی، لیکن اے نہ کہ پورے روح زمین سرا ہور نہ بی، نہ، لہتے جاگہاں فقط نہ بی۔ او مشروع ہمشی کہ مسلمان وہدے کہ ہور نہ بی، نماز استسقاء وانا، تو انشاءاللہ العزیز اللہ حکمہ کہ ہستیں رب العالمین نیک و صالحیں ہورا کہ ہستیں نازل فرمائنی۔ پدنا پیغمبر صلی اللہ علیہ وسلم دیگ دعائے کو کہ وَأَن لَا يُسَلِّطَ عَلَيْهِمْ عَدُوًّا مِّن سِوَى أَنفُسِهِمْ فَيَسْتَبِيحُوا بَيْضَتَهُمْ۔ تو اللہ تبارک و تعالی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں دعا کہ ہستاں دوئیں، اولی دعا کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم عزیزان محترم اللہ تبارک و تعالی کہ ہستیں قبول کو، گوشتی کہ وَإِنِّي أَعْطَيْتُكَ لِأُمَّتِكَ أَن لَا أُهْلِكَهُمْ بِسَنَةٍ عَامَّةٍ، مانا کہ قحط نہ بی پورے روح زمین سرا۔ پرچا کہ عزیزان محترم پیسرا وہدگیں امت کہ گوستگاں انگا قحط بیتا آئین سرا، تو پورے امت سرا انگا قحط بیتا۔ لیکن اے امت سرا اللہ تبارک و تعالی انعام انت کہ پورے امت سرا کہ ہستیں قحط نہ بی۔ او ہمیں وڑا دومی دعائے بابتا اللہ تبارک و تعالی ارشاد فرمائیں۔ اور دومی دعا ہمیشہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہے کہ مسلمانان سرا کافر کہ ہستیں مسلط مباں، تاکہ انگا وہدے کہ کافر کہ ہستیں مسلمانان سرا مسلط باں تو مسلمان کہ ہستاں تو لا شک آ کہ ہستاں مسلمانان تکلیف و اذیت دینت و اے امن کہ ہستیں، استقرار کہ ہستیں مسلمانانی ختم و خلاص بیت۔ تو اللہ تبارک و تعالی ارشاد فرمائنت، یک شرط یا مسلمان کہ ہستاں تو اللہ تبارک و تعالی دومی دعا ہم قبول کو، لیکن اے دعا کہ ہستیں ہمیں وڑا قبول بیت، یک چیزے گما تعلق داری، معلق گوشنت ایشیا۔ ہما وہدا دا اے امت کہ ہستیں یک دست انت و حق سرایاں و درو کہ ہستیں اوراں اتفاقاں، اللہ تبارک و تعالی کہ ہستیں ایشان سرا کافراں کہ ہستیں مسلط نہ کنت۔ لیکن وہدے انگا اے کہ ہستیں نا اتفاق بیتا یا جاگہ نہ بیتا، ایشان درمیان اختلاف پیدا بی، تو لا شک کافر کہ ہستیں رندا کہ ہستیں پندا مسلط باں مسلمانان سرا۔ اے نہ خالی کافر مسلط باں نہ، حتی کہ مسلمان پدا مسلمان سرا مسلط بی، مانا کہ مسلمان کہ ہستیں وتی براتا کہ ہستیں رندا کشی۔ حتی یکون بعضهم یهلک بعضا ویسبی بعضهم بعضا۔ وت ما وت کہ ہستیں مسلمان تو ایشیا بکش آ ترا کشی، مانا کہ مسلمانانی ہون رندا پدا حرمتی نہ بی عزیزان محترم۔ ہما وہدا کہ مسلمان نا اتفاق باں و یک جاگہ نہ باں۔ و ہمیں وڑا عزیزان محترم اتفاق متعلقہ بشارت پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے ہم یک عظیم حدیثے، یک مہم حدیثے ہمیں باب تہا، اور ہمیں حدیث گما انشاءاللہ موضوع ختم کنے۔ اے حدیث کہ ہستیں امام ابو داؤد وتی سنن تہا روایت کتا، و ہمیں وڑا امام ترمذی و امام ابن ماجہ وتی سنن تہا روایت کتا، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وانما اخاف علی امتی الائمة المضلین، منا کہ ہستیں وتی امت سرا گیشتر کہ ہستیں چکایا ترسی ہما کہ ہستاں گمراہیں ملایاں، مانا کہ اے کہ ہستاں گمراہاں، اے مردمانا فتنتان نیمگا توار جناں، اشانی کرا علم نے، نا علم، اشانی کرا علم نیست۔ عزیزان محترم، اے وسرا وت دین تہا کہ ہستیں مفتی جوڑ بیتگنت، ملا جوڑ بیتگنت، اور چچکا انی بازاں، سک بازاں، لا کثرهم اللہ، اللہ تبارک و تعالی شانی کثرتا کہ ہستیں ختم و خلاص بکنت۔ سک بازاں انی، نا علم شہا، نا شان جاگی شرینیا ونتا، نا شان شریں استادی کرا ونتا۔ بس ہر یکی تو گندے یک کتابے ونت یوکا، یا انا قرآن مجید سے چار سورہ کہ ہستیں یادی کو، یا انا قرآن حافظی بی، اینی کہ ہستیں وترا مفتی کنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، اے کہ ہستاں گمراہیں ملا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ترستا وتی امت سرا چہ ہمیں وڑیں مردمانا، چہ ہمیں وڑیں گمراہیں ملاہاں۔ لہذا عزیزان محترم، علما چہ ہرچ ملا ء مزیرے، پرچا کہ علم کہ ہستی شمے دین ہے۔ شما زانے اے ملا، اے داعیہ، اے مفتی کہ ہستی اشیا ونتا و عالمے یا کہ انہ اشیا شریں جاگہے ونتا اور قابل ہے علمی لحاظا، گڑا ہمایاں جست بکنے، ہمایانی کرا بروے فتوا کہ ہستیں پب بگرے، تاکہ شما گمراہانی کرا مروے، آ کہ ہستاں وت گمراہ ہیں، شمارا ہم پندا وتی گما گمراہ کننت۔ پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائند کہ وَإِذَا وُضِعَ عَلَيْهِمُ السَّيْفُ لَمْ يُرْفَعْ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ۔ اے ہما پیسرگیں حدیث وڑائیں، انگا مسلمان کہ ہستیں نا اتفاق بیتاں، یک جاگہ نہ بیتاں، تو اے کہ ہستاں، تو لا شک اشان سرا کہ ہستیں پدرندا کافر کہ ہستاں مسلط بنت، و آیاں چہ پیسرتر اے وت ما وت کہ ہستیں کشت کوشی کناں۔ تو اشیا بکش، ترا کشی۔ وجہ چی ایں عزیزان محترم؟ نا اتفاقی۔ و اے کہ ہستیں عزیزان محترم، نی دیم جملہ مئے مرچیگیں موضوع شاہد ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا تقوم الساعة، قیامت کہ ہستیں داں ہما وہدا قائم نہ بیت، حتی یلحق حی من امتی بالمشرکین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو منی امت لہتے قبیلہ کہ ہستاں آ شرک تہا مبتلا بنت، آ مشرک بنت۔ و ہمے وڑا وحتی تعبد فئام من امتی الاوثان، فئام معنی کہ جماعت، اور منی امت لہتے جماعت کہ ہستیں بتانی عبادت کن، والعیاذ باللہ۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم نبوت نشانی عزیزان محترم، پرچہ مروچی مئے بچاریں کہ ہما گپ پیغمبر صلی اللہ علیہ وسلم 1400 سال پیسرتر گوشتگاں، نی درو کہ ہستیں حق انت، درو کہ ہستیں مئے دیما ایں، ما گندگا انت۔ تو مئے سرا واجب ہمشی عزیزان محترم، ما توحید شری سرا بسکیں، شری سرا بزانیں، اور ہما راہ، ہما طریقہ کہ انسان شرک نیمگا بارت و سر کنت، انسان کہ ہستیں آ راہا چہ پہریز بکن، آ راہا چہ دیر بہ بی۔ بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما ہم دگہ یک عظیمیں جملہ ارشاد فرمائنت۔ عزیزان محترم، مرچیگیں موضوع کہ ہستیں کمکی دراج بی، ببخشے، لیکن مرچیگیں موضوع کہ ہستیں سکیں مہمیں موضوع انت، چونکہ پیسرتر گوشتگا۔ اور دیم جملہ کہ ہستیں اے ہم یک سکیں عظیمیں جملہ اے، پرچا کہ اشی تہا مزنیں مزنیں فرقہ، مزنیں مزنیں مردم کہ ہستاں، مزنیں مزنیں جماعت کہ ہستیں گمراہ بیتگاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وانه سیکون فی امتی کذابون 30، منی امت تہا کہ ہستیں 30 سکیں بلائیں دروگ بند بی۔ اے چی دعویٰ کناں؟ اشانی دعویٰ ہمشی کہ دروگ گوشاں، کلهم یزعم انه نبی، ہر یکے کہ ہستیں نبوت دعویٰ کن، ہر یکے کہ ہستیں اسی مردمان تہا گوشنت کہ ما کہ ہستیں نبی ایں، پیغمبر ایں، والعیاذ باللہ۔ اور اے بیتا عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم دورہ بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم دورہ چہ رند ہم بیتا، اور اے دور تہا ہم ہستیں عزیزان محترم۔ لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں دیم جملہ، تاکہ امت کہ ہستیں مطمئن بہ بی، امت کہ ہستیں شک تہا مبی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، وانا خاتم النبیین لا نبی بعدی، آخری پیغمبر و رسول کہ ہستیں اللہ کہ دیم دتا منا، مننگا چہ رند قطعاً نہ نبی ہستیں، نہ رسول، نہ پیغمبر ہستیں۔ ہر یک کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ بعد نبوت دعویٰ بکن، معنی کہ دروگ بندی۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا گوشتا کہ 30 باں، اے 30 ءَ چہ مراد ہمشی کہ 30 کہ ہستیں مزنیں مردم بنت، معنی کہ اشانی مردم گیشتر کہ ہستیں تابعدار باں، لیکن اش معنی نہ کہ فقط 30 باں، نہ، اشا چہ گیشتر باں، لیکن 30 ہمشاں کہ اے کہ ہستیں وتی قومان تہا کہ ہستیں مشہور بنت، ہنچو کہ اولی کہ ہستیں مسیلمہ الکذاب مشہور بیتا، آ حضرت ابوبکر دورہ کہ ہستیں کشگ بیت۔ و ہمے وڑا اسود العنسی یمن تہا، اے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم دورہ کہ ہستیں کشتگے۔ و ہمے وڑا طلیحہ الاسدی، و ہمے وڑا سجاح التمیمیہ، اے جنین آدمی بیتا، اشیا ہم نبوت دعویٰ کتا۔ اے دوئیں کہ ہستاں عزیزان محترم، منی اشان نام گے طلیحہ الاسدی و سجاح التمیمیہ، اشان دوئینا کہ ہستیں توبہ کو، اسلام اش قبول کو۔ پدندا کہ ہستیں دین اسلام سرا کہ ہستیں وفات بیتا۔ بہرحال لیکن اشان ابری دعویٰ کتگا۔ و ہمے وڑا مختار ابن ابی عبید الثقفی، اے کہ ہستیں عبدالملک بن مروان دورہ اشیا ہم نبوت دعویٰ کتگا و مسلماناں کہ ہستیں آ دورےگاں کشت، ختم و ہلاس کو۔ اے دور تہا عزیزان محترم پاکستان تہا ہم یک خبیثے کہ ہستیں آئیا ہم اے چیز دعویٰ کتا۔ آئیا شما درست زانے، غلام احمد قادیانی۔ اے خبیث ءَ گوشتا کہ من کہ ہستیں پیغمبری آں اور اشی ءَ نی باقاعدہ یک فرقہ ہستیں۔ شما درست سرپد عزیزان محترم کہ قادیانی یک فرقہ اور اے گمراہیں فرقہ۔ ہر یک کہ ہمیں جماعت تعلق داری، آ ہمیں اعتقاد کنت کہ مئے جو اے غلام ہستیں، غلام احمد کہ ہستیں، اے کہ ہستیں لعنت دیگ چو نہ شر نہ عزیزان محترم، لیکن اے کہ ہستیں عزیزان محترم ہر یک کہ ہمے عقیدہ بکنت، ہمے کہ اشی اتباع کنگا، ہمیشی کہ اشی تابعداراں، آ ہمے اعتقاد بکناں کہ اے یک پیغمبرے، آخری پیغمبر ہمیشیں، آ ہمے عقیدہ، اے عقیدہ کہ ہستیں کفری عقیدہ، آ معنی کہ کافراں، پرچا کہ آخری پیغمبر رسول کہ ہستیں مئے دردانگیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتا۔ اور اللہ تبارک و تعالی قرآن مجید تہا ہم ذکر کتا کہ آخری پیغمبر کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انچو کہ سورۃ الاحزاب تہا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنیت، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آخری رسول و پیغمبریں، آخری رسول و آخری نبی کہ ہستیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم بشارت دا اے امت واسطہ کہ ولا تزال طائفة من امتی علی الحق منصورة لا يضرهم من خذلهم ولا من خالفهم حتى يأتي أمر الله تبارك وتعالى۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ہمے فتنتانی دورا فتنت انچو باز انت، مسلمان یک دومیگا کشگا انت و یک دومیگا جنگ کنگا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ لہتے انچیں خبیث در کئے نبوت ءِ دعویٰ کن، لیکن ایشی ءِ باوجود انچیں یک جماعتے پیغمبر صلی اللہ علیہ وسلم گو منی امت ءِ کہ ہستیں حق ءِ سرا ایں، آیاں کہ ہستیں کس نقصان دات نہ کن، آیاں کہ ہستیں کس تکلیف دات نہ کن۔ توری انگا مردم اشانی مخالفت ءَ بکناں، اے جماعت ءِ، اے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم گو حق ءِ سرا ہمیشاں، کامیاب کہ ہستیں ہمیشاں، حتى يأتي أمر الله تبارك وتعالى، داں کہ اللہ تبارک و تعالی حکم کہ ہستے نافذ بی، معنی کہ دا اے ہما وہدا، اشی معنی ہمشی عزیزان محترم، اللہ تبارک و تعالی آخری دورا یک ہنچیں مبارکیں گواتے کہ ہستیں دیم دنت، اے جماعت کہ ہستیں، اے وڑیں مردم کہ ہستاں، پدا من انشاءاللہ گوشیں کہ جماعت کئے انت۔ بہرحال اللہ تبارک و تعالی کہ ہستیں آخری دورا یک ہنچیں مبارکیں یک گواتے دیم دنت، آ کہ ہستیں مسلمان اور مومنانی کہ ہستیں روحا کہ ہستیں قبض کنت۔ وہدے کہ مسلمان و مومن کہ ہستیں اے زمین، روح زمین سرا کہ پش نہ کپی، خالی کافر و بدتریں مردم و مشرک کہ ہستیں پش کپاں، ہمشان سرا کہ ہستیں رندا قیامت کہ ہستیں قائم بی۔ بہرحال عزیزان محترم، یک اہمیں چیزے کہ اہمیں گپے کہ اے جماعت کہ ہستیں کئیں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ اے کہ ہستیں حق سرا ایں۔ اے جماعت کئیں؟ اے جماعت ہمشی عزیزان محترم کہ آ توحید پرستاں، توحید سرا آں، اور افضل تر و بہتر ہمشی کہ ما بگوشیں کہ اے کہ ہستاں اہل سنہ والجماعہ آں۔ اہل سنہ والجماعہ اے کہ ہستاں ہما جماعتیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو کہ اے کہ ہستیں حق سرا انت اور کس کہ ہستیں اشانا تکلیف دات نہ کن، کس اشانا نقصان دات نہ کن، دا کہ اللہ تبارک و تعالی حکم کہ ہستیں ہما نیم ارشاد فرمائینتگا، ہما کہ ہستیں نافذ بی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات اور اللہ سبحانہ و تعالی مارا دین کہ ہستیں صحیح علم کہ ہستیں سمجھگے اور آئیے اور صحیح علم کہ ہستیں اللہ مارا نصیب بکنات۔ اور پدا مارا ہمے علم و ہم مارا اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ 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 اجمعین۔